واجہ، کار من شمے ختم کو۔ صحیح نا؟ ہاں۔ سوبگینے شما منا رگڑتا، ہاں۔ روچگیں دپا گو۔ ہاں۔ نو ما کار ختم کو، تو ہمنے زراں بدے۔ ہاں۔ ما روں تی چکنے استا دبوجی مبوجی گراں، آئینے بھی حق منی بڈے ہیں با۔ بابا، زر منی کیسگا وا نیا، سیٹھ بے زر بدا، گڑا مغربا رند آوا ٹیم لگی کمے۔ ابے مغربا رند، گڑا تو سوبی ہمے ہبر بکتے، ما یار کار نہ کتگت۔ منا دگہ جاگہ بھی کار باز مل لگے۔ ما نو دپے روچگیں برو مغربا رند بیا۔ ما وت شے مزدوری کتا شے، ما حالا گندگا، ما وت شے کنگلا ہے۔ شما شدا کانڈے چوشے مزدوری کنے۔ اڑے ما نہ کنن چوشے مزدوری دگہ رو۔ منا نگوشے بھی۔ منی وت کار مچے، انی ما برو پنڈا چکاں بدے۔ شاباش تی سیٹھ یار۔ مغرب ہے، مغرب بھی نزدیک ہے، بلے کہتی بڑا ارے نہ لوٹی منا، ہمیں پیسہ نہ لوٹا، مغرب مرو پنڈا چکاں دے، نہ لوٹی منا۔ مکا لارے زار، بیزار کتا ما شمے پیسے چے، بیا، بیا بریں، بیا۔ بریں، شا حقاں زرتگا ما شمے، بریں۔ ہما زار مگر نند کم انتظار کا سیٹھ کہتے۔ بلائیں دروگے ما بس۔ ما روچگاں۔ اڑے دروگ بھی منی کار نہ کوشا، من ہمیں دروگ سر بھی اچ نہ دا۔ اگر ما روچگ بوتے نا، شا زیادہ منی گونو ظلم کتگا۔ سوبگیں روچ کار کتا، انو بیا پیسہ سیٹھ دا، مغربا رنتا۔ سوتکا اڑے من نہ لوٹا پیسہ۔ اللہ مالک منی چک شدا نہ مرا۔ ابا نند، نند ابا نند۔ نند ما شمے حق زرتا سیٹا۔ نند، نند ہم دا بسکوٹ ہم گونے تاکہ ما شما وری نہیں دا کس نہیں ہو۔ بسکوٹ ما شما وری، ما شما ہم مردمان کے پر روچگے۔ ہو، خدا نیمگا ما شما چیک نہیں۔ ہاں گندوکے، ادے مردم بلایاں، دگہ مارا دگہ کوپ نہیں۔ بسکوٹ ما شما تاکہ وری، ادا سمجھو ما شما کس نہ گندی ہو۔ ہاں، ور، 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 شے، ور تو۔ ور، من بھی وراں، تو بھی ور۔ چارگ پڑی دے مردم انچے جاتی گا، چم کش۔ ارے با، ور۔ ارے گھر کے شچر دے با، شچر۔ شچر دے، شچر دے۔ مردا مارا دیست بھائی۔ اے مردا پکا دیست۔ کسے بزاں روچگیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماما سرور، دگہ روچگا سک ترا تورینتا۔ روچگا با، تو بگینے کار گتگے منا۔ اے معصومیں چکے گوں۔ نو پیسہ لوٹاں۔ سیٹھ مغربا رند کئے۔ آئی وتا ملتا کسی کی پر۔ منی حاجتی نہیں۔ سمجھے نا؟ روچگاں، روچگاں، حقیقت روچگاں۔ او، تئی کہ ہرچی شی رمضان ماہ، ما مسلمان نہ۔ دوشی ترابی تو منی گنو اور نہ جی۔ گڑا دگہ ہم دوست کنے۔ ترا شاباش، ترا وہ یقین نہ میں سرا۔ یہ چیزیں ما وارتا۔ کمال ہے، شمے دیما کسے روچگ بھی بھی شما یقین نہ کنے۔ دروگ ما نہ بنداں، یہ دروگ ما نہیں۔ سمجھے نا؟ اے ماما، اے دپا چے وہ بسکوٹ کپ؟ ابے چکا وارتا، اے چکے دے، ہمدا لیب کتا دور داتگی۔ ما تش کے جا بک تی کیا لے دپا چے درا۔ ترا شاباش یار، تو چی بے یقینی مردی ہوا۔ بلکہ تو وت روچگ نہیں تو دگرے سر شک کنے۔ ابا منا ہمیں لگی تو وت روچگ نہیں۔ تو تنے منی سر یقین نہ کنے، اے بسکوٹے کپتا، پلانی کپتا۔ نہ، نہ ماما، ما وہ روچگاں، بلکہ ہو سکے چکا وارتا کپتا ہمدا۔ نہ، منا تئی سر یقین ہے ماما، منا تئی سر یقین ہے۔ تو روچگے۔ بلے ما بھی روچگا یکے خدا زان۔ ترا ہمینچو یقین ہے؟ تئی چماں چاہے دے من دپے ٹنگا سکاں۔ سعید، منی خیال ءَ ماما روچگا گپتا۔ بچا، بتا چے دا چے۔ نہ کہ ماما دماغ خراب بی، من ترا ادا اور تور۔ شرے شتا۔ شاب باڑے، بسکوٹ ورگا بھی نیلا۔ سوبگے نے کار کتا، روچگے، روچگ، اڑے روچگے، روچگ نے تو منی جواب تو دے چی؟ انچو جست کنے کہ بسکوٹ بزبا ورے تو، ور تو ور، ندرا ور تو بھی شدیگے منی گنا ور۔ اچھا سعید، منا خبر ہے ماما روچگ نے۔ اے ہمیشکا چا چو ہبر ہے۔ برے جلدی، برے، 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 برے۔ السلام علیکم۔ واجہ جوڑ شما ڈٹے۔ اڑے دا گرکیں ہمیں بسکوٹ ورگ بھی میں استاد عذاب ہے۔ شر من بٹے پلیٹے ایر نہ کتا۔ بسکوٹ مردمانے رویا، رویا۔ اے منی خیال ءَ وت روچگ نہ آں، اے گرما چو ترگاں۔ من و کار کتا، من چو ادا بزگاں، آیا نہ بچار اڑے۔ آئیں پیداکاں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام بابا۔ سرور جان، سنیں خبرے؟ ہاں، سرور جان، حالاں دے۔ رمضان ءِ روچگ چون گوزگا یاں؟ چے کنے ابا، روچ وا مزن، بلے برداشت کنگی ہیں۔ آخر دنیا بھی جواب دئیگی ہیں ابا۔ روچگ نہ بئیں، دگہ چے بئیں؟ اے ماہی روچگی۔ درو روچگاں، اے کسانیں چکے منی روچگیں سے۔ اے روچگیں گڑا ما اسپیتے ریشاں گوں روچگ نہ بئیں۔ سرور جان، تو و معدہ مریض ئے، بلے ما گوشاں ترا شاباش ایں، باز باز شاباش ایں ترا۔ ابا شکر ایں، شکر ایں اللہ، روچگ ما داشتگاں وتی۔ اے روچگ بنتگاں ما شمے واسطہ، آخر شما ما شمارا دارگی۔ چونا اللہ پرشتہ بازیں۔ بلے اللہ پاک ءَ اے جان ءِ توکا روچگ داتا کہ ما شما روچگ ببیں۔ ہاں؟ ما شمے گناہ یاب ببی۔ بالکل۔ تو اے مئی واسطہ ہے نا؟ سمجھے نا ابا؟ بالکل۔ بچا ماشاءاللہ نوید۔ ہاں؟ ماشاءاللہ معدہ مریض ہے، اے باوجود پدا بھی ماشاءاللہ وتی روچگے داشت۔ شاباش انت یار، بیمار جان مردمے سجے روچ گرما کار کن۔ اڑے انچیں انچیں مرد ہستاں، اڈا کٹیں وتی مزنیں بڈاں گوں چکراں سجے روچ وراں۔ آیاں کمو شرم بھی نہیں۔ بلے ماشاءاللہ بیچارے۔ او جوانا یار، واقعی یار۔ ماشاءاللہ شاباش، یقین کن، شاباش۔ چکے ہو روچگیں یار۔ ماشاءاللہ، ماشاءاللہ، یقین کن۔ آئے وشے سرور جان گو ما درد کے اڑا۔ وشے نا؟ ہاں، برو، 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 وش، وش۔ برو۔ وشے، اللہ حافظ، اللہ حافظ۔ Oh, no, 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 no. تو بسکوٹ نہ وارت نہ کمر تو بارے چونے روڈے۔ ما وتی دل انچی روڈے کتے دا مکس کی نہ گوزی۔ مرچی مردمے کے رو، تو روچگے، تو روچگے۔ اڑے منی کاراں بے شما بکنے گڑا خبر پڑی شمارا۔ اڑے چکا وارینگا، چکا۔ ور با ور۔ ور تئی واسطہ گپتگا ور۔ ما بولتے ہمیں چکے وارینگا، ما ورگا تا۔ بچے تا ور با ور۔ چکے گا ناراض مہ بے با۔ تئی خیال چیشی مان ورگا؟ اے چکے گا۔ چکے گا۔ ور با ور۔ ور منی عزت ہے با۔ ور۔ ابا رمضان ءِ ماہ، روچگ دارے ندارے، دکھاوا مکاں۔ چیا خدا ءِ دیما چیر نہ، بندہ ءِ دیما چیا چیر ہے؟ روچگ داشت نہ کنے تو بگو ما روچگ نہ آں۔ ابا ما چکا وار لگا۔ یقین کن، کسانیں چکے، اے کجا روچگ بی؟ شما و بس انچو۔ ابا، من ترنا وار نگا۔ کسے؟ اے دروگ بندی۔ اے بابا، ما روچگا من، تا منی حالات خبرے نا۔ او رحمت جان، ترا و شگرے مسئلے۔ تئی واسطہ اے و روچگ باز ڈینجریں۔ اے چی مسئلے تو روچگے منی سمجھا نہیں۔ ابا شگر مگر منی ختم۔ کدی منی شگر کلاس میں گولی بھی نہ ورگیا۔ وہ بیگے ٹائما کٹک گوشی من، شربت گوشی من، پکوڑا گوشی من، سردا گوشی من، کجا نعمت ءَ من نہ ورگا رمضان ءَ؟ اے چون؟ یک گولی بھی نہ ورگے؟ اے شاباش گڑا، اے چون تو چلگے؟ اے ساریگیں سالا ڈاکٹر منا گو تو روچگ مدار، تو شوگر مریض ئے، روچگ مدار۔ تو روچگ داشت، تئی واسطہ باز خطرہ بے۔ بلے ما گو موت پر حق ایں، کجام بھی ٹائم ءَ کئے۔ بلے ما روچگاں وتی یل نہ دیاں۔ ہما روچگانی ثوابا منی جانا چی بیماری در۔ یا اللہ، ما درا سلامتیں مردم، پدا بھی مئے حال ایں، رحمت ایک بیماریں مردمے، آئی وتی روچگ درو داشت۔ ما مولا تئی کرم، ما ہمے دروگ ءَ گوں گزارہ کنگا بس۔ بس رحمت جان، ترا اللہ مدد بی، تو انچو کتا، انشاءاللہ اللہ خیر بکاں، بلکہ تئی صدقے ما بھی انچو بیں تئی گونا۔ مئے بھی بیماری برواں، مئے بھی معدہ مسئلہ۔ تو اللہ وت رحم بکاں ما غریبانی سرا۔ ما ہمے دروگ ءَ گوں گزارہ کنگے۔ یا اللہ، مئی وہ یک کسانیں مسئلے، معدے، رحمت ماشاءاللہ چچکیں مزنیں مسئلہ، آ بھی حل بو۔ ما کام کا وتی روچگ بجائینتگاں، روچگ نہ داشتگاں، مارا خبر نہیں روچگ توکا چشیں برکتے۔ بلے انشاءاللہ نو وتی روچگاں بھی داریں، وتی نماز بھی وانیں۔ اللہ کرا دعا لوٹیں، ہمے دروگ چے، پراڑ چے مارا بچیں۔ چیا کہ اللہ راہ سچیں مردائیں، بغیر گولی، بغیر سچنا آئیں درائیں۔ ما نہ، ما کنے دروگ بندے۔ ہما کار اللہ گوشی، آئی مئے گون نبی۔ نا نو ما کنے، یا اللہ، تو رحم کن وت۔ بس، نو ما دروگ مروگ ختم، نو ما تئی رایا، اور وتی روچگ نو ما۔ مالک۔ یا اللہ، تو وت رحم کن۔ تو بندے سرا، تو پورا کائنات سرا رحم و کرم کن۔ بس، ارمان جان، بس۔ اللہ وت بس ہدایت دا۔ انشاءاللہ درو شر بیں۔ وشی عمر ہو گیا نا۔